تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 504. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فرهنگ شریف، فضل‌الله توکل و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 504 تک‌نوازان.